نوکیں مراگش ءَ۔ وش نام۔ طبیعت جوڑ ایں۔ وش نام۔ ایڈوکیٹ ہم مدام مئے دیوان ءَ کئیت ایں، و آ ہم اسٹوڈنٹ زمانہ ءَ سیاست ءَ ہوار بوتگ اوں۔ و مروچی ما زانگ لوٹیں کہ بھئی، وانگ جاہانی تہا اسٹوڈنٹ ءِ چہ وڑیں ذمہ داری است، نصابی و در نصابی سرگرمی چنچو اہم اَں، تعلیمی حوالہ ءَ، کتاب، بزم ادب، سیاست، مختلف ایں کہ اکیڈمک یا تعمیری چیز واں چنچو اہم اَں، اے بابت ءَ ما بحث و تران۔ چیئرمین صاحب، انچو کہ شما وتی مارا تجربہ ہم بگوشے گوں کہ بچا تعلیمی ادارہ ایں توکا، جی۔ اے درسگاہ ہمے واسطہ ہستن کہ انسان ءِ ہیلکاری و تربیت بی و وانگ و، جی۔ زانگ ءِ ہمراہی ءَ، نو کالج، نو ایجوکیشن، نو نالج۔ تو لازم کالج بہ بی یا اسکول با یا یونیورسٹی با، درستانی تربیت، جی۔ گیشتر بوتہ۔ یکے تربیت تئی لوگ ءِ گی، دومی تربیت آودے گی۔ تو ضرور کتاب و ٹیکسٹ بک ءِ وانگ وتی جاگہ اہم ایں کہ کورس ءَ واہانی کوالیفیکیشن و دومی سال ءَ تو دیما روئے، بلے یکے در نصابی سرگرمی، جی۔ ہستاں کہ آئی توکا سیاست ہم ہواریں، بزم ادب ہم گون ایں گوں، ڈیبیٹ و ٹاک شو ہستاں، بحث و مباحثہ ہستیں۔ اے چچو اہم اَں اسکول آنی توکا؟ بچار یکے تو ایشیں کہ تعلیمی ادارہ ءِ جند، ہر سوسائٹی ءَ، ہر مذہب ءَ، جی۔ آئی ءِ یک اہمیت تھی۔ چاہے ہرچی دنیا ءِ توکا مذہب ہستاں اور ہرچی کہ سوسائٹیز آں، ہاں۔ تعلیمی ادارہ ءِ اہمیت ءِ سرا آ درست متفق آں، جی۔ کہ آئی ءَ چہ بغیر سوسائٹی جوڑ نہ بی۔ ہاں۔ و انسانیت دیما نہ رو۔ و انسان ءِ ہما کہ اہمیت آں اور، جی۔ صلاحیت آں، ہاں۔ آ صلاحیت دیما نہ رواں۔ آ صلاحیتاں پالش کاں، انوائرمنٹ دنت، ماحول دنت، تعلیمی ادارہ۔ باقی تعلیمی ادارہانی توکا غیر نصابی سرگرمی بچار۔ اے ترا درسیں چیز سکار۔ اے، ہاں۔ درسیں چیز تو لوگا نہ سکے۔ ہاں۔ نہ مات سکاری، نہ پت سکاری۔ اے یک ترا یک اودا انوائرمنٹ رسی، یک، ہاں۔ ماحول رسی کہ تو وتی گپا دگرا تک چون رسینے، تقریر تو چون کنے، تو ایشرا سکے، تئی سوسائٹی توکا چے چے کمزوری و نزوریاں۔ جی۔ اور ایشانی سرا کہ استی سماجیات بلائیں موضوع اے، ہاں۔ ایش سرا کہ استی تو چون، ایشرا تو چون سرپد بئے، و سیمی ایشن کہ تو آؤکیں ٹائما چونیں تیاری کت کنے؟ نہ، قیادت۔ قیادت ہو۔ کہ یک قوم یا تو قیادت لیڈرشپ، ضرورت است۔ لیڈرشپ کہ استے یا کجا چہ کئیت؟ ہاں۔ اچھا، لیڈرشپ پہ من سمجھی دو روٹس آں، کاز روٹس آں۔ ہاں۔ یک کہ ایشیں کہ اسٹوڈنٹس پالیٹکس۔ ہاں۔ اسٹوڈنٹ کئیت پالیٹکس ءِ توکا، اسٹوڈنٹ پالیٹکس انیشیلی پٹی انٹرسٹانی واسطہ بی۔ ہاں۔ یک کمرہ واسطہ، یک اسٹوڈنٹ پالیٹکس داخلہ، یک داخلہ ہیں، یک داخلہ واسطہ، یک کئیت ڈنا چہ فرض کا مکران چہ کئیت کوئٹہ، بلوچستان یونیورسٹی یا سائنس کالج یا ڈگری کالج یا پولیٹیکنک ءَ، ایدا آئی سنگت، پولیٹیکل سنگت آرا ویلکم کنا، ہاں۔ آرا انٹرٹین کنا، آرا ہاسٹل دیاں، ہاسٹل کہ است، آرا ہیلپ کنا، اے یک، ہاں۔ ریلیف، یک ہیلپ ہے نا، جی۔ یک ہیلپ ہے۔ دومی ایشیں کہ تئی اسٹوڈنٹ پالیٹکس ہے، اے دیما کہ استی لیڈر اے پیدا کنتی۔ ہاں۔ بچار مرچی تئی ہرچی کہ اسمبلیاں یا ادارہ، اہم ادارہ آں، اے ادارہانی توکا مرچی بلکہ کمو کم ایں۔ ساری ءَ وا کہ استے 10 سال، 12 سال، 15 سال ساری تئی اسمبلیانی توکا درست ہمے مردم بوتگ کہ، ہاں۔ اسٹوڈنٹ پالیٹکس ءَ چہ اتکاں۔ ہاں۔ کیڈر اے لیڈرشپ اے ڈیولپ کرتا، چاہے ہرچی پارٹی ءَ تو بزو۔ ہاں۔ ہر کجام پارٹی ءَ تو دست جنے، ہاں۔ ترا ہما مردم یا جرنلزم ءَ، ہاں۔ یا شریں صحافی ءَ، ہاں۔ جرنلسٹ ءَ، شریں پولیٹیشن ءَ، ہاں۔ اے درست اتکاں اسٹوڈنٹ پالیٹکس ءَ چہ۔ ہاں۔ پدا سماجیات، بچار یکے تئی جرنلزم تئی سماجیات ہے نا، یکے تو پالیٹکس بو کہ ترا اسٹوڈنٹ پالیٹکس ترا لیڈرشپ دنتے۔ ہاں۔ دومی ایشیں کہ سماج ءِ توکا ترا جرنلسٹ کہ داں، اے وات سماج ءِ کمزوریاں نہ جرنلسٹ چی، آ سماج ءِ ہرچی کہ کمزوری و نزوریاں آنی نشاندہی ءَ کناں۔ باز جوان۔ اے درست کہ استے تئی ہمے تعلیمی ادارہ و اسٹوڈنٹ پالیٹکس و ایدا چی آتکاں۔ باز جوان۔ جی شرپ دار، لازم تعلیمی ادارہانی مزنیں کردے کہ آ انسان یا نودربر یا نوجوان مزنیں تربیت کن۔ پرچہ کہ مات پت یا گس درسگاہ، من نہ گوشیں کہ آہاں یک تربیت جاگہ، بلے آودا ترا انچو معاملات، انچو کردار نہ گندے۔ ادا تو باز کردار گندے، استاد کردار یا پرنسپل و ہیڈ ماسٹر بھی ہو یا ڈائریکٹر، مختلف عہدانی کردار۔ ایشی ہمراہی یا مختلف علاقہ چہ آؤکیں اسٹوڈنٹانی کوآرڈینیشن و نزیکی حوالہ یا مجموعی طورا تو ہر نیمگا تئی انٹریکشن ہم باز بی، تئی سنگتی و دوستی ہم زیاد بی، و ایشی ہمراہی ءَ تو تئی تربیت بوت کن۔ تو لازم کتاب وانگ یا کتاب علم ءَ چہ در برگ یک اہمیں کردے، بلے مروچی زمانگ ءَ در برگ ءِ وسیلہ باز اَنت۔ سماجیات ءِ توکا مختلفیں اینگل ءَ تو در برت کنے، چہ مردماں چہ، چہ استاد ءَ چہ، ہاسٹل لائف ءَ چہ، بورڈنگ لائف ءَ چہ انسان گوزی، آہود ءَ چہ ہیلکاری و تربیت رسیدی۔ تو لازم اے یک جوانیں مثبتیں چیزے۔ جی، ایڈوکیٹ صاحب، انچو کہ ما، مئے موضوع سرحال نودربر و اسٹوڈنٹانی حوالہ ایں و وانگجاہ حوالہ ایں۔ تو وانگجاہ مجموعی طور ءَ اسکول بھی، کالج بھی یا یونیورسٹی بھی، ہر وانگجاہ مختلفیں عمر اسٹوڈنٹانی واسطہ ایں۔ لازم درستانی جدا جدا ایں تجربہ ہم۔ مجموعی طور ءَ وانگ ہمراہی ءَ در نصابی گامگیج یا کار چچو ہما نودربر واسطہ جوان ءَ، لیب گوازی بہ بی، ڈیبیٹ بہ بی، دگہ معاملات۔ جی۔ مہربانی سر۔ سر بچہ، ہر سماجے کہ اودا ترقی کرتا و آ کسے سماج ءِ مشکلات و جنجالاں کسے آیاں ہائی لائٹ کہ کرتگا۔ جی۔ تو اول و کسے بقول چیئرمین ءَ گا تعلیمی ادارے یعنی وتی یک رولے کہ آ سماج ءِ تہا کسے درستیں چیزانا، ہاں۔ مردم کہ تعلیمی ادارے تھرو آئی سرپد بی، نالج تی کرا کہ تو چیزاں سرپد بی۔ ہمے پیما تو سماجیات ءَ سرپد بے، ہمے پیما تو پالیٹکس ءَ سرپد بے، ہمے پیما تو کسے ٹیکنیکل فیلڈ ءَ سرپد بے، ٹیکنیکل مردم جوڑ بے۔ تو ایشی ساتھ ساتھ سر پالیٹکس، سیاست، تو اگر ہسٹری ءَ کمو پشتا بریے، ہرچی کہ تو دوئیں ہسٹری ہم بچار، سماجی حوالہ بچارے، پولیٹیکل لیڈرشپ بچارے یا تو مذہبی لیڈرشپ بچارے۔ ایون مذہبی لیڈرشپ ہرچی کہ شا لیڈ کرتا دنیا تا، ہسٹری بچارے و تنیک سی تک۔ جی۔ آ ٹوٹل کسے آیا شا تعلیمی ادارے تا ساتھ ساتھ سیاست ہم کرتا۔ سیاسی حوالہ ہم سماج آناں کسے آ لیڈ کرتا و آ کسے دیما شتگاں۔ سماج ءِ برائیاناں صرف اور صرف ہما مردم کسے ہائی لائٹ کرتاں کہ آ کسے پالیٹکس ءَ سرپد بی۔ جی۔ سیاست ءَ سرپد بی۔ آئی تہا ہما لیڈرشپ ءِ کسے ہما کہ جوہر کہ ہستیں، ہاں۔ ہما صلاحیت کہ ہستاں، آ ہما صورت ءَ دیما کائیں کہ تو آرا مکمل پالیٹکس ءِ اپورچونٹی رسی۔ آ کجا رسیتی؟ آرا تعلیمی ادارے تا رسیتی۔ آ غیر نصابی سرگرمی عمل سزوری۔ آ شودا کسیں بازیں سیاسی ہما پرنسپلز کہ ہستاں، آیاں سرپد۔ بالفرض من دو کالجانی حوالہ دیں، ساؤتھ ایشیا یا برصغیر ءِ تہا کسانی رول کہ بوتا، علی گڑھ یونیورسٹی، کہ آئی ءَ ٹوٹل انڈیا کہ ساؤتھ ایشیا ءِ تہا یا برصغیر ءِ تہا ہرچی کہ لیڈرشپ چاہے مسلم بوتا، نان مسلم بوتا، آ کسے علی گڑھ یونیورسٹی ءَ پرووائیڈ کرتا۔ ہرچی کہ شودا آتگاں واپس لیڈرشپ آتگاں۔ جی۔ آئی تہا مذہبی ہم مولانا ابوالکلام آزاد ءِ وڑیں مردم ہم بوتگاں، سر سید احمد خان، اے یک انچیں یک بلائیں لاٹ آئی تھی لیڈرشپ داتا ترا۔ ہاں۔ دومی ایچیسن کالج۔ ہاں۔ ہرچی کہ سر اے وقتی پاکستان ءِ تہا لیڈ کنگا پارلیمانی سیاست ءَ۔ ہاں۔ آ ٹوٹل کسیں گیشتر شا ایچیسن ءَ فارغ التحصیل بوتگاں۔ ہاں۔ یا چہ دومی کالج، مطلب لاہور ءَ چی بیسٹ کالج بوتگاں۔ تو آ کسیں شمدا مئے ای وقتی کہ ہرچی کہ لیڈرشپ موجود ہیں، بلوچستان اگر تو بزورے، ہاں۔ بلوچستان ءِ لیڈرشپ سر دو سے ادارہ بوتگاں کہ آ کسیں شمدا آتگاں۔ یک کہ بولان میڈیکل کالج، بلوچستان یونیورسٹی اور خضدار انجینئرنگ کالج۔ اے گیشتر مئے کسیں سینئرز ہرچی کہ لیڈرشپ آتا، آ چہ ہمے کسیں کالج فارغ بوتگاں تا آتگاں اور شریں رولے آیاں ادا کرتا سماج ءِ تہا۔ یک پچا سیاست ءِ تو سر تئی سماج ءَ گوں بلائیں رشتہ جوڑ بی۔ لازم۔ پرچا کہ تو سماجی مسئلہ آناں کسیں زورے، آیاں ہائی لائٹ کنے، آیانی واسطہ فائٹ کنے۔ ہاں۔ یعنی آیانی وتی ہما دستیاب وسائلانی طریقہ آناں حل کنگ ءِ کوشش کنے۔ جی۔ چاہے آ اسٹریٹ بہ بی یا پارلیمنٹ بہ بی۔ ہاں۔ تو لہذا باز ضروری ہیں کہ تعلیمی ادارے تھرو کسیں تو سیاسی سماجیات سمجھے اور سیاسی مشکلات حل کنگ ءِ کوشش ہم کنے۔ تئی تا اب بیت ہم۔ آ ضروری ہے۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، ما گپ مجلس کنگا ایں کہ تعلیمی ادارہ انت توکا در نصابی سرگرمی یا در نصابی ذمہ داری و کار چنچو نودربر یا اسٹوڈنٹ ءِ تربیت و آئی ءِ بود ءَ بودناک تاں یا آئی ءِ وزڈم ءَ گیش کن، آئی ءِ شارپنس بی، گپ جنگ ءِ اسٹائل بی یا چیزاں منیج کنگ ءِ دروشم بی یا اے تو درائیں چیز تجربہ گوں فیس کن تو لازم آئی توکا تجربہ بی۔ تو بازیں چیزاں کہ تو، باز انچیں مات پتاں وتی چکاں ہچ جاگہ نیلاں، بل لوگا بند کتا بوان یا دگہ ذمہ داری و کار نہ دیاں، تو لازم آ زندگی توکا پدا آ وڑ پریکٹیکلی سوبمند اے واسطہ نہ بن کہ آئی ہچ وڑیں مسئلہ فیس نہ کتا۔ لازم لیڈرشپ ءِ حوالہ اسٹوڈنٹ ہے تو آ بازیں معاملات گندی، آئی فیس کن، آئی مقابلہ کن، تو آئی وزڈم، آئی عقل، آئی دانش، آئی زانتکاری گیشتر ودی۔ تو اے بابت ءَ الما مارا جوڑگی۔ چیئرمین صاحب، انچو کہ در نصابی سرگرمی سے زندگی تجربہ ہے۔ او بلوچی بتلے ہستیں کہ پیریں مردمانی گپاں چادر لمبا بند نا۔ جی۔ مطلب لازم تجربہ اہم ہے۔ تجربہ اور اہم۔ لازم اسٹوڈنٹ ہے کہ در نصابی کاراں توکا ہوار بی، آئی تجربہ بی۔ تو بعضی انچیں معاشرے، مئے معاشرے توکا انچیں مردماں کہ آ وتی چکاں بعضی چیزاں چہ بندش جناں۔ جی۔ کہ بی کار مکن، ایشی ہوار نہ کن، ذمہ داری نہ دینتے۔ یا فٹبال بی یا کرکٹ بی، حالانکہ آ ہم کمپٹیشن ءِ رجحانے پیدا بی، ایکسرسائز ءِ ہمراہی ءَ۔ دیکھیں، بعضی معاملات ہستاں، آپشناں، من چو روایتی حساب ءَ، اے تئی چیز نہ، اے تئی وانگ ءَ ڈسٹرب کناں، ترا کناں۔ حالانکہ ما نہ گوشاں درست سے با، بلے یک بلاہیں طبقہ اے حوالہ ہے۔ تو جی۔ اے چنچو اسٹوڈنٹ ءَ کمزور کاں، نزور کاں۔ جی۔ منی خیال ہے کہ ہمے سماج ءِ توکا انگت تک ایجوکیشن ءِ اہمیت ءَ کس نہ سمجھی۔ انگت تک ایجوکیشن ءَ مخلوق سمجھی صرف نوکری ءِ ذریعہ۔ ہاں۔ اور ای ایجوکیشن ءَ صرف ہمیں سمجھاں کہ شر ڈاکٹرے بی، ہاں۔ شر انجینئرے بی، پی سی ایس کنتے، شر کرداری بی، بارہ کس فکر نہ کن۔ پی سی ایس کن، سی ایس ایس کن، شر نوکری رسی۔ ای حد تک کہ استیں، آنی ذہن ءَ، آنی سوچ ءَ۔ ای نیمگا آنی ہچ سوچ نہ کہ تعلیمی ادارہ، اسکول ءَ کہ گونڈو روگا، ایش صلاحیت چی ایں؟ کردار سازی چو اہم ہے۔ ایشی انٹرسٹ سپورٹس ایں، ایجوکیشن ایں۔ ہاں۔ بچار شرے اگر ورلڈ لیول کرکٹر جوڑ بی، ہاں۔ با نقصان وا نہ۔ نقصان نہ۔ ورلڈ لیول فٹبالر جوڑ بی، ہاں۔ آ نقصان وا نہ سوسائٹی توکا۔ ہاں۔ چچو ڈاکٹر چہ آئی حیثیت برزتر بی۔ ہاں، برزتر بی۔ ہاں۔ تو اے نیمگا ہمیں مخلوق کے دھیان نہیں اور ہمیں بدبختی ایشیں کہ ہمیں تعلیمی ادارہ، بچار ہمیں تعلیمی ادارہ نوں بوتگاں کمرشل۔ تو پرائیویٹ سیکٹر، ہاں۔ پبلک سیکٹر کہ استیں، ہاں۔ آئی یہ کمزوری ہے کہ پرائیویٹ سیکٹر کہ استے ڈیولپ ہو۔ ہاں، ڈیولپ۔ ای ہاں۔ پبلک سیکٹر کمزوری ہے۔ ہاں، کمزوری ہے۔ کہ یک شر ٹیچر، استاد، او پبلک سیکٹر پر روایتی جوڑ ہوتے۔ Head master. ہاں۔ وتی گونڈو صوبہ بارتے۔ ہاں۔ پرائیویٹ اسکول ءَ پدا سرکاری وت اسکول ءَ کدی ڈیوٹی۔ جندے درکے ادا ہیڈ ماسٹر۔ ہاں۔ تو ایشی پرائیویٹ سیکٹر کہ ڈیولپ بو، نوں پرائیویٹ سیکٹر آ فارملٹیز ءَ پورا کت نہ کن۔ ہاں۔ بچار ابھی یک بلڈنگ ءِ توکا، جی۔ کسانیں بلڈنگ ءِ توکا یک اسکول ہے، ہائی اسکول ہے، چار فلور ءَ، گراؤنڈ نیست ہیں۔ ہاں۔ غیر نصابی سرگرمی تو بالکل کستے گنجائش نہیں، انڈور گیمز آنی گنجائش نہیں۔ دومی ایشیں کہ پالیٹکس، آ اودا آئی یک جندے کسانیں ادارے آ گوشی بھئی پالیٹکس گپاں مکنے۔ گپاں مکنے۔ گپاں مجنے۔ ہاں۔ تو اے دا بچار اے چیپٹر کلوز بوگا ہے۔ ہاں۔ ہمیں وجہ کہ استے ہمیں گراؤنڈ خالی بوگا۔ ہاں۔ پلے گراؤنڈز ای خالی بوگا۔ ہمیں وجہ کہ استے ہمیں نوں ادارہانی توکا ریئل پولیٹیشنز۔ ہاں۔ اے روٹ بوتا نا، دو روٹس ہیں سر۔ ہمیں وڑا دو وتی گپ، سورسز ہیں۔ ہاں، وتی گپ مگاڑ کر پتہ گپ۔ بازیں تو انچیں افسر گندے کہ افسر بوتگاں بازیں پوزیشن ہے، بلے میچور ہاوڑا نہ۔ ای وہ یک مطلب میچور نہیں، ہاں، معمولی کہ استے کسانے کہ استے لیب کت نہ کنا۔ ہاں۔ لڈو ءَ نہ زاناں۔ نہ زاناں۔ کہ چی؟ ہاں۔ تو اے درسیں چیز، سر، سورس آف لیڈرشپ۔ ہاں۔ من سمجھی دو روٹس ہیں۔ ہاں۔ یکے اسٹوڈنٹ لائف ءَ مردم سکھی۔ ہاں۔ آ لیڈر بی۔ دومی کہ استے مارا اگر رسی کسانیں لیول ءَ، اے تئی لوکل گورنمنٹ ءَ نیست، کونسلر و چیئرمین و وائس چیئرمین یا عوامی نمائندہ کسانیں گراس روٹ لیول ءَ کایاں، جی۔ اے ڈیولپ باں، اے آہستہ آہستہ کہ استے ایز لیڈر ڈیولپ باں۔ سیمی سورس بالکل نہیں۔ ہاں۔ سیمی سورس تو گوشے، سیمی سورس گڑا کہ استے گڑا ایلیٹ فیملیز۔ ہاں۔ کائیں آ پولیٹیشن نہیں آ، ہاں۔ آ کہ استے بزنس مین آ۔ ہاں۔ تو ای بچار ایک تعلیمی ادارانی توکا ای انتہائی ضروری ہے کہ غیر نصابی سرگرمی آنی بالکل اولی ٹاپ پرائرٹی آنا رسی، برسی، قانون سازی بہ بی کہ پرائیویٹ سیکٹر ءَ کسے اسکول پچکا آئی ءِ کرا پلے گراؤنڈ استے نیستے، آ کہ استے تقریری مقابلہ بی، بزم ادب درسیں چیز ختم بوتے۔ یقین کنے علاؤالدین ءَ کہ ایڈوکیٹ صاحب ءَ دو سئے کہ تعلیمی ادارانی نام گپت، آ تعلیمی ادارانی مرچی ہم اہمیت سک باز زیادہ ہیں۔ آ تعلیمی ادارہ کہ استے مخلوق بلائیں بلائیں کہ استے پلیئر دراتکاں۔ لازم۔ سوئمنگ ءَ، فٹبال ءَ، کرکٹ ءَ، اے درس کہ استے درسانا تو بچار اے ایچیسن ءَ چہ در اتکاں، عام اسکول ءَ چہ در نہیں اتکاں، عام اسکول ءِ حالت ایشی کہ کسانی گراؤنڈ ہی نہیں۔ تو اے سوسائٹی ءِ توکا باید اے ما وتی سماج ءِ توکا ایشانی سرا من تو گوشیں کہ زیادہ تعلیمی ادارے بجائے لاتے ماڈل ہر ڈسٹرکٹ۔